Bonjour, mes chers élèves scientifiques, je suis vraiment ravi de vous rencontrer aujourd'hui. Alors, aujourd'hui, on va voir un bilan des activités. On va commencer par la séquence 1, l'urine liquide chargée de déchets. Séquence 2, origine de l'urine. Et séquence 3, organisation fonctionnelle des reins. Et enfin, séquence 4, les phases de l'élaboration de l'urine. Alors, il y a quatre séquences qu'on vient de comprendre d'après ce chapitre 5, l'excrétion urinaire. Dans quelques instants, restez toujours connectés, s'il vous plaît. Alors, on va commencer par la séquence 1. On vient de comprendre que l'urine est un liquide chargé de déchets. L'urine est un liquide légèrement acide, de couleur jaune clair et d'une odeur caractéristique. L'urée et les chlorures, voilà, sont des composants permanents de l'urine. Le glucose et les protéines, c'est-à-dire albumine, sont des composants qui doivent être absents de l'urine. Leur présence est un signe d'un problème de santé. L'urine est élaborée au niveau du rein à partir du sang. L'épuration du sang au niveau du rein est indispensable à la survie de l'individu. En effet, l'excrétion urinaire permet d'évacuer les éléments suivants. Les déchets azotés toxiques comme l'urée qui proviennent de la dégradation des acides aminés au niveau des cellules. L'excès d'eau et des sels minéraux que l'organisme peut pas supporter, et d'autres déchets issus de la dégradation des hormones et des médicaments. La composition de l'urine dépend du régime alimentaire. Par exemple, l'urine est abondante suite à l'ingestion d'une grande quantité d'eau. Une alimentation riche en protides donne une urine concentrée en urée. J'explique maintenant. Alors, dans la séquence 1, on a vu que l'urine est un liquide chargé de déchets. L'urine est un liquide légèrement acide. Et d'une odeur caractéristique. L'urée ou l'urea et le chlorure sont des composants permanents de l'urine. Et donc, les composants essentiels de l'urine sont l'urea et le chlorure. Et donc, les composants essentiels de l'urine. Le glucose, le sucre et les protéines. On les appelle protéines. Sont des composants qui doivent être absents de l'urine. Et donc, le sucre ou les protéines, le glucose et les protéines sont des composants qui doivent être absents de l'urine. Et donc, le sucre ou les protéines, لا يجب أن يوجد في البول أبدا. Leur présence est un signe d'un problème de santé. إذن وجود ديال السكر وكذلك البروتين في البول إذن هناك مشكل صحي يعاني به الشخص. L'urine est élaborée au niveau du rein à partir du sang. إذن اكتشفنا في السيكونس أو في المقطع الأول من الفصل الخامس الإخراج البولي الإكسكريسيون أورينير بأن البول يتشكل على مستوى الكلية من خلال الدم ومن خلال البلازما. L'épuration du sang au niveau des reins est indispensable à la survie de l'individu. إذن تصفية الدم شيء أساسي ومهم جدا في بقاء على الحياة ديال أي شخص كيف ما كان. إذن تصفية الدم في الكلية مهمة جدا لأنه يضمن البقاء للإنسان.
En effet, l'excrétion urinaire permet d'évacuer les éléments suivants. Les déchets azotés toxiques, l'excès d'eau et de sels minéraux, d'autres déchets issus de la dégradation des hormones et des médicaments. L'excrétion urinaire, le khuruj el baoul, ou l'ifraz el baouli, kharij el jism, yismahou bi tfrigh had al anasir min bainhom al mukhallafat السامة الأزوطية مثل اليوريا الناتج عن الأحماض أمينية أو تقسيم الأحماض الأمينية على مستوى الخلايا. إذا الخلايا تدخل في واحد التفاعلات تكون على مستواها تفاعلات كيميائية. التفاعلات الكيميائية من بينها تقسيم ديال الليزاسيد أنيمي لإنتاج الطاقة هذه الأحماض الأمينية لإنتاج الطاقة ليزاسيد أميني. هاد ليزاسيد أميني الأحماض الأمينية تهي مهمة ديالها هي أنها تعطيك الطاقة بالنسبة للجسم. إذا المخلفات الخلايا من خلال هذاك التقسيم ديال الأحماض الأمينية تيكون هناك وجود اليوريا. إذا اليوريا المصدر ديالها هو تقسيم ما يسمى بالأحماض الأمينية على مستوى الخلايا. إذن هي مخلفات ديال ناتج عن تقسيم الأحماض الأمينية من طرف الخلايا كوم لوري أو اليوريا ناتجة عن تقسيم الأحماض الأمينية على مستوى الخلايا لإنتاج الطاقة. هناك كذلك الإكسيدو أو الإفراط في الماء أو في الأملاح المعدنية الذي لا يحتاج لها الجسم. إذا الجسم تحتاج واحد الكمية كمية ملائمة ليه هو. إذا الجسم تحتاج واحد الكمية من الماء ملائمة لي. إذا الكمية الأخرى اللي تكون وفيرة في الجسم لا يحتاج لها الجسم تطرح ديريكتومون في البول. إذا الإكسيدو إي دو سيل مينو كذلك الأملاح المعدنية منها الصوديوم منها البوتاسيوم إلى آخره. إذا الأملاح المعدنية وكذلك الإفراط في الماء أو في الإفراط في الأملاح المعدنية التي لا يحتاج لها الجسم تكون أساس من مكونات ديال البول. وكذلك بعض المخلفات الناتجة عن تقسيم الهرمونات وكذلك الأدوية اللي كتستعملهم الشخص. لا كومبوزيسيون دو لورين ديبون دو ريجيم اليمونتير. إذا التكوين ديال البول متعلق بالنظام الغذائي ديال الإنسان. باغ اكزومبل l'urine est abondante suite à l'ingestion d'une grande quantité d'eau. Il y a une wafra كبيرة من الماء. Une wafra كبيرة من الماء. والجسم لا يحتاج إلى هذه الوفرة هذه إلى الكمية كبيرة من الماء. إذا تطرح directement في البول. وكذلك une alimentation riche en protides. وكذلك التغذية الغنية بالبروتينات. تكون هناك تركيز قوي بالنسبة بالنسبة لليوريا في البول. إذن كخلاصة السيكونس اون تعرفنا على أن البول هو سائل بيولوجي محمل بالمخلفات الخلايا. وهذا السائل هذا البيولوجي أو البول له حمضي شيئا ما عنده لون أصفر وعنده واحد الرائحة متميزة. ومن بين العناصر الموجودة فيه بشكل دائم هو اليوريا وكذلك الكلوريغ اللي موجود بشكل دائم في البول. وجود الكليكوز وكذلك بروتينات عبارة عن ألبينات في البول هذا ناتج عن خلل في صحة الإنسان. إذن البول تتكون في الأساس على مستوى الخلايا من خلال الدم أو من خلال البلازما. إذن تصفية الدم ضرورية للحياة وللبقاء في الحياة. لأن أي إنسان ولا بد تحتاج لهذا تصفية الدم من خلال الكليتين. إذن عدم وجود وعدم أداء الكليتين بالوظيفة ديالهم إذن الإنسان أو المريض يحتاج إلى كلية صناعية. تنسموها الهوموديالز هو ذاك الكلية الصناعية اللي تقوم بدور ديال الكلية الطبيعية في تصفية الدم
من مخلفات السام. إذن l'épuration, tu vois, il y a une note importante. L'épuration du sang au niveau des reins est indispensable à la survie de l'individu. Il y a un عدم وجود الكلياتين ولا عدم اداء الكلياتين العمل ديالهم مزيان بالوظيفه ديالهم بشكل جيد, هذا يؤدي الى ان المريض يحتاج الى كليه صناعيه تسمى دياليز او هيموديياليز. إذن l'excrétion urinaire permet d'évacuer les éléments suivants. إذن الإفراغ البولي, الإفراغ ديال البول أو الإخراج ديال البول يؤدي إلى تفريغ هذه العناصر الأساسية. أولا العناصر السامة الموجودة في الجسم من بينهم اليوريا ومن بينهم كلوريوغ إلى آخره. إذن هادو تسمو لي ديشي أزوتي توكسيك. واليوريا منين تجي هاد الأوري أوري منين تجي هاد اليوريا تجي من تقسيم ديال الأحماض الأمينية على مستوى الخلايا, وكذلك والإفراط في الماء. إذا الجسم ديال الإنسان تحتاج واحد الكمية كمية متوازنة من الماء. إذا الكمية الأخرى المتبقية اللي تكون في الماء تطرح ديريكتومون خارجا في البول, وكذلك الأملاح المعدنية. الجسم الإنسان جسم الإنسان يحتاج واحد الكمية قليلة من الأملاح المعدنية, ولكن الباقي يطرح خارجا في البول. كذلك الماء, كذلك الأملاح المعدنية, وكذلك الهرمونات وبعض الأدوية لكن الإنسان يتناولها. وتكوين ديال البول يتعلق بالنظام الغذائي ديال الإنسان, لو ريجيم اليمونتير ديال الانسان. مثلا الانسان اللي كان تتناول الماء بشكل كبير, اذا الجسم تياخذ الكميه ديالو المسموحه وتطرح البقيه في البول. وكذلك اللي كان الجسم تتناول كميه كبيره ديال البروتين تيكون هناك واحد التركيز مهم ديال اليوريا, وهذه ماده سامه ازوطيه تطرح في البول. إذن كما شفتوا إذن تكوين ديال البول متعلق بالنظام الغذائي ديال الإنسان. Maintenant séquence 2. Origine de l'urine. L'appareil urinaire est constitué de deux reins qui produisent l'urine de façon continue. Celle-ci est acheminée par les urethères vers la visée où il est stocké avant d'être évacué de façon intermittente. Ça veut dire mix. Après le passage du sang à travers les reins, il est débarrassé de substances toxiques comme l'urée. Les éléments utiles pour l'organisme comme le glucose et les protéines sont retenus dans le sang. Les reins sont donc les organes épurateurs du sang. Ils constituent des surfaces d'échange entre le milieu intérieur et le milieu extérieur. J'explique maintenant. Dans le chapitre 5, l'excrétion urinaire, nous parlons de la source du bowel. الجهاز البولي يتكون من كليتين أساسيتين لإنتاج البول بطريقة مستمرة, وهذه الكليتين عندهم امتداد إلى المتانة من خلال الحالب الأيمن والحالب الأيسر. هذو تسمو بالفرنسية لي زيغوتير إلى فيسي هو المتانة, فتجمع هذاك البول إلى خارج. إذن الإفراغ ديالو تسمى ميكسيون أو البول, تيكون بشكل متقطع ماشي بشكل مستمر, بشكل متقطع. إذن أبخي لو باساج دو سون أترافير لي غان إلي ديباراسي دي سيبسونس توكسيك كوم لي غان. إذن الإفراغ البول إفراغ البول إذن الجسم تيتخلص من المواد السامة وتطرحها في ال إذا الجسم تتخلص من المواد السامة وتطرحها في البول, وذلك البول تكون فيه مواد سامة أزوطية كم الإكزامبل ديال اليوريا. Les éléments utiles pour l'organisme, بالنسبة للمواد المهمة بالنسبة للجسم, مثلا الجلوكوز والبروتين. إذا الوجود ديال الجلوكوز والبروتين في البول هذا ناتج عن مرضنا, أما هم الجلوكوز اما السكر والبروتينات ما خصوش يكونوا في البول نهائي.
comme le glucose et les protéines, elles ne cherchent jamais le gisme. Tiens, les substances d'elles sont retenues dans le sang. Les reins sont donc les organes épurateurs. Les kliatines sont essentiels pour les tasfiyat d'am. Ils constituent les surfaces d'essence. Ils mettent une petite mètre, une petite mise à l'intérieur, mais bien le wasat d'akhili ou le wasat l'kharij. Donc moi, le wasat d'akhili, c'est comme حافظ على المواد ديالو الاساسيه اللي تحتاج منهم الجسم مثلا الماء مثلا الاملاح المعدنيه مثلا السكريات الدهنيات البروتينات الى اخره هادو تحتاجهم الجسم اما المواد السامه الخطيره على الجسم تطرحها خارجا في البول مثلا اليوريا مثلا الكلوريا مثلا هاد مواد خطيره اخرى مثلا الامونياك لي زوت والحمض البولي كذلك هادو مواد سامة تطرحهم خارج. On passe maintenant au séquence 3. Organisation fonctionnelle du rein. Le rein est un organe richement vascularisé. Le système vasculaire est achevêtré avec un système très ramifié de tubules urinaires. Les tubules urinaires se terminent au sein du rein par les néphrons. Unité fonctionnelle du rein. Vers l'extérieur, les tubules urinaires mènent à travers les tubes collecteurs au bassinet qui évacue l'urine vers la vessie, à travers les rotaires. Les rotaires. Chaque rein comporte environ 500 000 néphrons. Et chaque néphron est constitué d'un glomérule d'une capsule glomérulaire et d'un tube urinaire qui mène vers un tube collecteur. Les parois respectives des capillaires sanguins du capsule glomérulaire et les tubules urinaires sont très fines. C'est pour cela qu'elles constituent des surfaces d'échange. J'explique maintenant séquence 3. شفنا في المقطع الثالث في هذا الشابتر 5 خاول الاكسكريسي اورينير لورغانيزاسيون فونكسيونيل دو على الوظيفه الاساسيه اللي تتلعبها الكليه لتصفيه الدم لو ران اي ان اورغان ريجمون فاسكولاريزي اذا في بزاف ديال الاوعيه الدمويه والاوعيه الاخرى في الاوعيه الدمويه وكذلك المسالك البوليه Le rein est un organe richement vascularisé. Le système vasculaire est enchevêtré avec un système très ramifié des tubules urinaires. كذلك المسالك البوليه كما شفنا الانابيب البوليه اللي تكون في الكليه دال لي تيبول اورينير هذوك المسالك الصغيورين هذوك الكليه se termine au sein du rein par les néphrons وتم في هذاك المركز ديال الوحده الانبوبيه الكلويه تم فاش يتمركز البول يتكون البول في هذاك المنطقه اذا لي تيبول يورينيف يورينير سو تيرمين او سان دو ران بار لي نيفرون ولي نيفرون يونيتي فونكسيونيل دو ران فير ليكستيريور لي تيبول يورينير مين ا ترافير لي تيب كوليكتور اذا في اخر مطاف ديال لي تيبول يورينير تلقاو واحد التيب كوليكتور الانبوب مجمع ديال البول وكذلك واحد الحويضه او باسيني كي ايفاكو لورين فيغ لا فيسا اترافير لي روتير تما تيتجمع في هذاك المكان هذاك المكان سميتو الباسيني الحويضه تيتجمع للبول وتيسلك المسلك ديالو في الحالب الايمن والايسر الى المتانه تما فاش يتجمع ومن بعد توقع افراغ وتتخلص الجسم من المواد السامه اذا شاك غان كومبورت انفيرون 500000 نيفرون اذا 500000 وحده تتكون من كل كليه اذا في المجموع مليون وحده شاك نيفرون est constitué d'un glomérule. Dans le glomérule, Kouikiba, tu jemmes fait le plasma. Tu trouves le plasma fait de Kouikiba, tu vas aller te faire. D'un glomérule, Kouikiba. D'une capsule glomérulaire. D'une capsule glomérulaire
معناها واحد الكيس من كويكبه تتكون فوق من الكويكبه العاديه وتتسرب تما المواد التي تكون ما يسمى بالبول الاولي. سوف نتعرف عليه لاحقا. اون كونتينيو. اذا تيبول اورينير كي مان فيغ ان تيب كوليكتور، ومن بعد تكون واحد الانبوب بولي حتى الى النهايه ديالو هو الانبوب المجمع ديال البول كما تعرفوا. لي باروا ريسبكتيف دي كابولير سانغان دي كابسولير دي كابسول كلوميرولير اي دي تيبول اورينير سون تري فين. اذا هم دوك الجدار ديال المسالك البوليه، الجدار ديال المسالك البوليه وكذلك المسالك الاخرى وكذلك الكيس الكويكبة وكذلك الأنابيب البولية اللي تكون الجدار ديالهم تكون رقيق يسمح بالتبادلات. سي بور سولا كون كيل كونستيتو دي سيرفاس دي شونج، يعني هذوك لي باروا دوك الباروا ريسبكتيف دي كابيلار سانغان لي زوتر يسمحون بالتبادلات ما بين الوسط الداخلي والوسط الخارجي. Alors je répète encore une fois cette information. Les parois respectives des capillaires sanguins, des capsules glomérulaires et des tubules urinaires sont très fines. Les rares bzeb li yesmahoun bi bitabadul مساحة هما هما بالخصوص هما مساحة ديال التبادلات ما بين الوسط الداخلي والوسط الخارجي. On passe maintenant à la séquence 4, les phases de l'élaboration de l'urine. L'urine est élaborée au niveau des néphrons selon trois étapes. A. La filtration glomérulaire. Les petites molécules passent du plasma du sang traversant le glomérule vers la lumière de la capsule glomérulaire. Les cellules sanguines et les grosses molécules sont retenues dans le sang. Ainsi se forme l'urine primitive. B. Réabsorption tubulaire. Le glucose, les acides aminés. Une partie du sel minéraux quitte les tubules urinaires pour retourner au capillaire sanguin. La réabsorption concerne donc les éléments nutritifs utiles à l'organisme. C. La sécrétion tubulaire. Les reins transforment les substances toxiques du plasma en d'autres substances moins toxiques qui sont sécrétées dans les tubules urinaires. C'est le cas de l'ammoniac et l'acide hippurique. Après la réabsorption et l'excrétion, il se forme l'urine définitive. L'excrétion urinaire contribue à la constance des taux de l'eau et des sels minéraux dans le plasma. Il assure aussi l'élimination des déchets issus de l'activité chimique des cellules de l'organisme. Les reins interviennent donc dans le maintien de l'équilibre et de l'intégrité du milieu intérieur. J'explique maintenant. Séquence 4, of chapitre 4, ترقنا ما يسمى بالأطوار الرئيسية ديال التكوين، ما يسمى بالبول أو السائل البيولوجي. البول تتكون على مستوى الوحدة الأنبوبية الكلوية أو الكوليون، ما يسمى بالنيفرون بالفرنسية، وذلك حسب ثلاث مراحل. إذن ثلاث مراحل أي ثلاث تروز إتاب. المرحلة الأولى هي لا فلتراسيون غلوميرولير أو ما يسمى بتصفية البلازما. Quelques les petites molécules passent du plasma du sang traversent le glomérule vers la lumière de la capsule glomérulaire. Et donc tu connais واحد النوع ديال التصفيه ديال الدم، تيكون عندنا ديك لي بيتيت مولكول هذوك الجزيئات او الجزيئات الصغرى passe du plasma du sang traversant le glomérule vers la lumière de la capsule glomérulaire. Donc il y a ديك الجزيئات الصغرى تتمر من خلال الدم الى الكيس الكبيبي اللي تيكون فوق من الكبيبه. لي سيلول سانغين لي غروس اي لي غروس مولكول سون روتينو دون لو سون،
بالنسبه للخلايا ديال الدم وكذلك هذوك الجزيئات الكبرى في سيسك موجوده في الدم تبقى محافظه عليها في الدم. اذا اللي تتصرف في الدم كما قلت لكم ما عدا المعدة الدهنيات والبروتين الدهنيات وكذلك البروتينات. اما الجليكوز والمواد الاخرين تتسربوا الى لو كابولار تسميه لو كابولار لا كابسول غلوميرول لا كابسول غلوميرول لا كابسول غلوميرول تما فاش يتسرب الجليكوز والمواد الاخرين ديال ما بينهم الماء والصوديوم والكالسيوم وكذلك السكر جليكوز والاحماض الامينيه والاسيد اوريك واليوريك هادو كلهم تيتسربوا الى ما يسمى ب لا كابسول الكيس الكبيبي اللي تيكون فوق من الكبيب وتما تتكون ما يسمى بالبول الاولي لورين بريميتيف ريابسوربسيون تيبولير معنى إعادة الامتصاص ديال المواد المهمة للجسم لو جليكوز لي زاسيد انيمي هاد لي جليكوز لي زاسيد اميني هاد الأحماض الأمينية وكاليك الجليكوز هما موجودين بخصوص في الدم ولكن باغفوا تيتسربوا إلى الكيس الكبيبي لي تكوين ما يسمى بالبول الأولي إذا تي في على مستوى الأنبوب البولي يتم إعادة الامتصاص ديال المكونات الأساسية ديال الجسم المواد الغذائية ديال الجسم لو جليكوز لي زاسيد اميني لي اون بارتي دو سيل مينيرو وكذلك بعض الاملاح المعدنيه كيت لي تيبول ايوني بو روتورني او كابولير سانغ فهمتوا دابا اذا تتركوا هذاك الكابولير كابسول تسميو حنا الكابسول كابسول غلوميرولير وتتسربوا الى الكابولار سانغ الحروق الدمويه لانهم مهمين اذا اعاده الامتصاص تشكل بالخصوص هذيك المواد الغذائيه المهمه للجسم من بينهم الجلوكوز او السكريات وكذلك الاملاح المعدنيه وكذلك الاحماض الامينيه اذا غياب سوربسيون تيبولير لو جلوكوز لي زاسيد اميني اي اون بارتي دو سيل مينيرو كيت لي تيبول اورينير بور روتورني او كابولار سانغ هذا هي معنى اعاده الامتصاص ديال هذه المواد السكريات وكذلك الاحماض الامينيه وبعض الاملاح المعدنيه تيمتصهم الجسم عن على مستوى الانبوب البولي لا غياب سوربسيون كونسيرن دونك لي زيليمون نيتريتيف ايتيل على الاورغانيزم تبقى دابا لا سيكريسيون تيبولير او الافرازات الخلايا ديال الانبوب البولي كلك لي غان ترانسفورم لي سوبستانس توكسيك دو بلازما اي دوتر سوبستانس موان توكسيك كي سون سيكريتي دون لي تيبول اورينير سي لو كا دو لامونياك اي لاسيد ايبيريك اذا لي غان الكلى ترانسفورم دي سوبستانس توكسيك du plasma ou d'autres substances moins toxiques qui sont sécrétées dans les tubules urinaires, c'est le cas de l'ammoniac et l'acide hippurique après la réabsorption et l'excrétion et se forme d'urine définitive. Et donc, tu checkes هذاك البول النهائي عن طريق البول الاولي. اذا بعد الامتصاص المواد المهمه بالنسبه للجسم السكريات والاملاح المعدنيه بعض الاملاح المعدنيه وليست كل الاملاح المعدنيه بعض الاملاح المعدنيه وكذلك الاحماض الامينيه من طرف الجسم إذا كاين هناك واحد الخلايا في هذاك الأنبوب البولي تتفرز لي ديشي تتفرز المخلفات ديالها سامة إلى شيء ما هذوك من بينهم الأمونياك ومن بينهم الأسيد إيبيريك ناتج عن المخلفات الأخرى ديال البول الأولي Les reins transforment des substances toxiques du plasma et d'autres substances moins toxiques qui sont sécrétées dans les tubules. Les reins transforment les substances toxiques du plasma, les modes similaires qui sont dans le plasma, l'urée, les chlorures, donc les substances toxiques du plasma et d'autres substances moins toxiques qui sont sécrétées dans les tubules urinaires mais bien nous donc l'ammoniac et l'acide hippurique donc tu connais aqal hidda tu connais aqal tasammum c'est le cas de l'ammoniac et l'acide hippurique et donc
les reins transforment des substances toxiques, des plasmas, minuinum liuria, ok, donc les chlorures, et d'autres moins toxiques. Et donc les moins toxiques, donc l'ammoniac ou l'acide hippérique. Après la réabsorption et l'excrétion. L'excrétion urinaire contribue à la constance de taux de l'eau. Et donc, هذاك إخراج البول من الجسم يحافظ على مستوى معين من الماء داخل الجسم. إذا الماء الماء الزائد يتم طرحه في البول. وكذلك الأملاح المعدنية الزائدة يتم طرحها في البول. وكذلك الهرمونات لديغراداسيون دي هرمون لديغراداسيون دي الميديكامون وكذلك ديك المواد السامة ديال الجسم بخصوص بلازما اليوريا وكذلك الكلوريور والإفرازات اللي تكون في المستوى الأنبوب البولي كم الأمونياك وكم الأسيد إيبريك أي حاجة سامة تطرح في الجسم تطرح في البول إلى خارج الجسم. L'excrétion urinaire, l'excrétion urinaire contribue à la constance des taux de l'eau et de sels minéraux dans le plasma. Et dans l'excrétion إخراج البول يحافظ على توازن داخل الجسم من ناحية الماء ومن ناحية الأملاح المعدنية. Il assure aussi l'élimination des déchets. Ou il y a demande كذلك حذف جميع المواد السامة المخلفات السامة اللي تتنتج من خلال النشاط الكيميائي داخل الخلايا دي ديشي لي سو دي لاكتيفيتي كيميك دي سيلول دو لورغانيزم. قالك لي غان اذا هاد الكلى اللي تتوفروا بها والحمد لله لي غان انترفين تدخل من اجل الحفاظ على سلامه الجسم وكذلك الحفاظ على التوازن من ليفل الوسط الداخلي داخل الجسم والوسط الخارجي. على سمو لي غان دابا سي ان اسباس دي شانج على السمات دابا الكلى وسط تبادلي لأن تتحافظ على التوازن داخل الجسم لا من ناحية الماء لا من ناحية الأملاح المعدنية وكذلك هي وسيلة لطرح النفايات وكذلك مخلفات ديال الخلايا بخصوص هذيك المواد السامة الأزوطية من بينهم اليوريا من بينهم الكلوريو وكذلك بعض المواد أخرى تدخل الوفرة في الماء الماء اللي تكون وفرة تكون ضار بالنسبة للإنسان والأملاح المعدنية اللي تتكون وفيرة بالنسبة للإنسان بالنسبة للجسم وتتقدرش تحمل الجسم تتكون ضارة بالنسبة للجسم لأن تطرحها هو في البول. إذا البول أو الإخراج البولي يساهم في ماذا؟ في توازن داخل الجسم وخارج. إذا تيقع واحد ليكليب دو لانتيغ إي دو لانتيغريتي دو ميليو انتيريور تكون واحد التوازن واحد التكامل في داخل الجسم ديال الإنسان. Alors, on passe maintenant au schéma de synthèse. L'excrétion rénale. L'excrétion urinaire. Alors, il y a trois étapes. Filtration glomérulaire et réabsorption tubulaire et sécrétion tubulaire. Donc, il y a une telle étape qui est appelée le bowel. Donc, le premier étape, il y a la filtration glomérulaire. أو تصفية الدم من خلال المستوى ديال الكيس الكوبيبي ثم غياب سوربسيون تيبولير إعادة الامتصاص على المستوى الأنبوب البولي وسيكريسيون تيبولير معنى إفراز الخلايا ديال الجهاز البولي بالخصوص على مستوى الأنبوب البولي. La filtration glomérulaire, il s'agit de l'eau, sels minéraux, glucose, urée, acide urique ou acide aminé. Et la filtration, il y a الى الكابسولير الى كبسول فوالا كبسول كبسول غلوميرولير. اذا هاد المواد هما اللي تتسربوا من الغلوميرول الى
الكابسول جلوميرولير او ما يسمى بالكيس الكبيبي. اذا هناك الماء وهناك املاح معدنيه، هناك سكريات، هناك يوريا هذه ماده سامه، واسيد اوريك واسيد انيمي اسيد امين املاح المعدن املاح املاح تقول املاح احماض امينيه، وكذلك السكريات، وكذلك بعض الاملاح المعدنيه والماء، هادو مزيانين. اما اليوريا واسيد اوريك هادو مواد سامه، مواد سامه ازوطيه تتكون موجوده في البلازما وتتخلص منها الدم على المستوى الكبيبه او ما يسمى بالجلوميرول، وهي تنفذ من هي تتنفذ الى الكيس الكبيبي ما يسمى بكابسول جلوميرولير، وتتكون ما يسمى بالبول الاولي. إذن او والسيل مينيرو والجليكوز والأوري والأسيد إيريك وأسيد أميني الأملاح الماء والأملاح المعدنية والأحماض الأمينية والسكريات واليوريا وهذا الحمض البولي هم الذين يشكل ما يسمى بالبول الأولي. سي لا فورماسيون دو لورين بريميتيف. إذن سوف أعيد. إذن الماء والأملاح المعدنية والسكريات واليوريا وهذا الملح الحمض البولي وكذلك الأحماض الأمينية التي تكون موجودة أصلا في البلازما بعد دخولها إلى الكلية لتصفية البلازما من هذه المواد الخطيرة، مثلا أسيد أوريك أسيد أوريك اليوري وأسيد أوريك بالخصوص، يتم هناك تسرب الماء الغير ضروري للجسم، وكذلك تسرب الأملاح المعدنية الغير ضروري للجسم، وكذلك الجليكوز والأحماض الأمينية. وهذه العناصر هذو هما اللي يشكلين ما يسمى بالبول الأولي. ننتقلوا دابا للمرحلة الثانية هي ابسوربسيون تيبولير. إذا هناك مواد مهمة للجسم كم الجليكوز ستكون متواجدة أصلا في البول الأولي، ولكن يتم إعادة الامتصاص ديالها في هذاك الأنبوب بعد الكابسول، من بعد الكابسول كابسول جلوميرولير. إذا بعد تجاوز هذاك الكيس الكوبيبي يكون هناك واحد الأنبوب بولي يتم هناك فيه امتصاص المواد المهمة للجسم، جلوكوز بالخصوص السكريات. إذن أثار أو التركيز ديال السكر في البول يعني بأن الإنسان مريض. إذن لا يوجد هناك تركيز في البول، لا يوجد هناك تركيز السكر في البول، لكن الإنسان يتوفر على صحة جيدة. إذن الجلوكوز إن بارتي دو سيل مينيرو إن بارتي دو إي أسيد أميني. إذن أحماض أمينية والجلوكوز يعاد امتصاصها بشكل كبير بشكل تام، سكريات والأحماض الأمينية. أما جزء من أملاح المعدنية يتم امتصاصه، وجزء من الماء يتم امتصاصه، والباقي يطرح في البول النهائي. تجي المرحلة ديال لا سيكريسيون تيبولير. إذن هناك ثلاث مراحل، كلا فيلتراسيون جلوميرولير أي تصفية الدم أو تصفية البلازما على مستوى الكبيبة أو البداية ديال الوحدة الأنبوبية الكلوية ما يسمى بالفرنسية لو نيفرون. ثم يتم هناك امتصاص المواد المهمة بالنسبة للجسم، تقصد بالذكر الجليكوز والأحماض الأمينية، أما قلة قليلة من الأملاح المعدنية وقلة قليلة من الماء، ويتم طرح الماء الفائض وكذلك الأملاح المعدنية الفائضة يتم طرحها في البول. تيجي المرحلة ديال لا سيكريسيون تيبولير أو الإفراز ديال الخلايا المادة أقل سمومية، منها الأمونياك ومنها الأسيد إيبيريك. هاد الأمونياك والأسيد إيبيريك هي مشتقة من مواد أزوطية سامة بحال اليوريا وبحال الأسيد الإيبيريك. يتم إفراز هاد المواد أمونياك والأسيد إيبيريك على مستوى البول النهائي، هذيك تسمى لا فورماسيون دو لورين ديفينيتيف.
إذن البول تمر حول طورين أساسيين. الطور الأول هو تكوين ما يسمى بالبول الأولي، فيه الماء وفيه الأملاح المعدنية وفيه السكر وفيه اليوريا وفيه الحمض البولي وكذلك الأحماض الأمينية. وعند تجاوز هذاك الكيس الكوبيبي ما يسمى بالفرنسية كابسول، على ديما وي كابسول غلوميرولير، والامتداد ديالو عبر هذاك الانبوب البولي داخل الكليه، يتم من اعاده الامتصاص داخل الكليه، يتم اعاده امتصاص السكريات وكذلك املاح الامينيه بشكل كبير، ويتم امتصاص قله قليله من الاملاح المعدنيه وكذلك قله قليله من الماء، ويطرح الباقي على البول في البول، ويطرح الباقي في البول، ويتم هناك افراز خلايا ديال الانبوب البولي لهاد المادتين السامتين امونياك واسيد ايبيريك، وهاد المكونات كامله تتكون ما يسمى بلا فورماسيون دو لين ديفينيتيف او ما يسمى بالبول النهائي، تمشي الى الانبوب المجمع تسمى لو تيوب كوليكتور، ومن ثم الى الحويضه تسمى لو باسيني، ومن ثم الى الحالب تسمى اوريتير، الحالب الايمن والحالب الايسر، الى المتانه تتجمع في المتانه في لا فيسي، من بعد تطرح خارجا، وتحافظ الجسم ديال تحافظ الجسم على توازن ما بين الوسط الداخلي الحاجيات التي يبغيها هو الجسم والمخلفات في البول. Dans la complémentarité des fonctions de nutrition et intégrité de l'organisme. Et dans la complémentarité des fonctions de nutrition et intégrité de l'organisme. Dans la hafa de l'équilibre de l'organisme de l'insan, il y a un équilibre entre le wasat dakhil et le wasat kharij. Dans هنا le jihaz l'adm. Dans les aliments, المواد الغذائية تتناولهم الإنسان تتحولوا على شكل دي نيتريمون، لاحظوا هنا إذا في الأمعاء تتحول على شكل دي نيتريمون، وتوقع امتصاص ديال المواد الغذائية absorption intestinal، امتصاص على المستوى المعي الدقيق، وبيسوغ هذوك البقايا تخرجوا aliments non digérés تمشيو يخرجوا خارجا في المخرج، هذا الهدف على النطاق الجهاز الهضمي. اذا تتناول المواد الغذائيه تتحول الى مواد غذائيه في الجسم بحال السكريات بحال الدهنيات بحال الاحماض الامينيه بحال البروتينات الى اخره، توقع امتصاص هذه المواد هذو الدهنيات، توقع امتصاص ديال الدهنيات السكريات بروتينات، مهم، والبقايا تتكون خارج، اذا الجسم تتخلص من البقايا ديال المواد les aliments non digérés. نمشيو دابا للجهاز التنفسي، لاحظوا معايا هنا الجهاز التنفسي échange gazeux respiratoire، الجهاز التنفسي تيكون هنا هنا تيكون هنا استنشاق الاكسجين الغاز الاكسجين، وتيكون طرح ثاني اكسيد الكربون من بين مخلفات ديال الخلايا، وكما شفنا هنا تيكون فوالا هنا تيجي الدور ديال كاين الدورة الدموية الصغرى اللي تجمع ما بين القلب والرئتين، والدورة الدموية الكبرى اللي تكون ما بين القلب وسائر الأجسام ديال سائر الأعضاء ديال الجسم. إذا لاحظوا هنا الأكسجين باللون الأحمر وتاني أكسيد الكربون باللون الأزرق. إذا هنا تيكون على مستوى الكليتين، تيكون على مستوى الكليتين لا فيلتراسيون دي سون، تصفيه الدم، اذا الدم تيكون محمل بمخلفات الخلايا الى اخره، على شنو دابا، ولكن فاش يخرج من الجسم تخرج من الكليتين تخرج نقي جدا بيوفي، والبقايا بهسو تخرج على شكل يورين على شكل سائل البول سائل بيولوجي يوري اسيد يوريك ايتترا. وهنا عندنا لي سيلول دان اورغان، اذا انت تكون محتاج الاكسجين والنيتريمون لانتاج الطاقه، وتطرح المخلفات ديالها وهي ثاني اكسيد الكربون وكذلك اوتر ديجي، اوتر ديجي تنقصد به الذكر هما اليوريا لوري
هذاك اليوريا منين جايه؟ جايه من تقسيم ديال الاحماض الامينيه. هذاك البروتين تتقسمه هي الخلايا، تاخذ الاحماض الامينيه، تتقسم الاحماض الامينيه وتجي المخلفات ديالها هما اليوريا والاسيد اوريك ايتا، تطرحو بيان سور في الدم. هادو تسمى لي ديشي ديال لي سيلول دان اورغان، وتتكون محتاجه للاكسجين وتتكون محتاجه للنيتريمون انتاج الطاقه. والمخلفات ديالها هي ثاني اكسيد الكربون، هادي تطرح خارجا في الرئتين، وهاد لي زوتر ديشي تنقلهم الدم الى الكليتين اللي كيتخلص من المواد الزائده وكذلك المواد السامه عن طريق البول. عما تلاحظوا هنا عن طريق البول. اذا هذه هي الخلاصه ديال الشيما دو سينتيز. كان معكم يوسف دلال من خلال الشاشه المتميزه جوكم نكتيفي. الى اللقاء في حلقه قادمه ان شاء الله، نطرقوا الى درس جديد. الدرس هو كتالي لي فونكسيون دو كومونيكاسيون اي دو اي ليمونولوجي. لي فونكسيون دو كومونيكاسيون اي ليمونولوجي كاين الشابيت اللي غنتعلقوا عليها هو لي فونكسيون دو كومونيكاسيون لو سيستيم نيرفو. اذا الجهاز العصبي سوف نتكلم شيئا ما على الجهاز العصبي لو سيستيم نيرفو. لي فونكسيون دو كومونيكاسيون ان لو سيستيم نيرفو كيديريك كاين الدرس الثاني ديال الجهاز العصبي هو كتالي. لو سيستيم موسكولير اذا العضلات. اذا هناك درسين سوف نتمكن منهما جيدا هو النظام العصبي وكذلك العضلات لو سيستيم موسكولير. اذا هذان الدرسين مهمين جدا في اس في تي في العلوم الحياه والارض، سوف نتطرق اليهما ان شاء الله لاحقا. لو سيستيم نيرفو الجهاز العصبي وكذلك لو سيستيم موسكولير العضلات الوظيفة العضلات في الجسم. إلى اللقاء.